عليڪم ناظرين ميران ٽي وي نيوز ۾ آئون آهيان سحرا سومرو ۽ مون سان گڏ ساٿ ڏيندي پريا گل. سڀ کان پهرين هڪ نظر هيڊ لائن تي. پاڪ فوج طرفان ڀارت جي فوجي قيادت جي پروپئگنڊا تي ڳڻتي ظاهر، D G I S P R چيو آهي ته ڀارت جي فوجي قيادت بي بنياد ۽ چڙ ڏياريندڙ پروپئگنڊا شروع ڪري ڇڏي آهي. بهار ۽ اولهه بنگال ۾ چونڊن دوران چڙ ڏياريندڙ پروپئگنڊا ڪئي پئي وڃي، ڀارت جي عسڪري قيادت پاران سياسي دٻاء ۾ اچي غير ذميواراڻا بيان ڏيڻ افسوسناڪ آهي. پاڪ فوج جي ترجمان چيو آهي ته ڀارت جي عسڪري قيادت هر رياستي اليڪشن کان اڳ پروپئگنڊا شروع ڪندي آهي، چڙ ڏياريندڙ بيان ڏکڻ ايشيا جي امن ۽ استحڪام لاء خطرو آهن. افغانستان مان ٻيهر اڳرائي تي پاڪ فوج جو ڀرپور جواب. طالبان جون ڇهه چوڪيون تباهه، ڪي پي ڪي جي ڪرم ضلعي ۾ افغان طالبان ۽ خارجين جي فائرنگ تي پاڪ فوج جي بروقت جوابي ڪارروائي. سيڪيورٽي ذريعن موجب پاڪ فوج جي جوابي ڪارروائي ۾ افغان فورسز جون ڇهه چوڪيون ۽ ٽينڪ پوزيشن عملي سميت تباهه. طالبان ۽ خارجي پنهنجي ساٿين جا لاش ۽ چوڪيون ڇڏي ڀڄي ويا. سيڪيورٽي ذريعن جو وڌيڪ چوڻ آهي ته پاڪ فوج خارجين جي هڪ ٽريننگ ڪئمپ به تباهه ڪري ڇڏي. ڪارروائي ۾ خارجين جو ڪمانڊر مارجي ويو. جهڙپن دوران افغان طالبان پنهنجي شڪست تسليم ڪري ورتي ۽ پنهنجي هڪ چوڪي تي اڇو جهنڊو ڦڙڪائي ڇڏيو ۽ چوڪي ڇڏي فرار ٿي ويا. افغان طالبان پاران پاڪستان تي حملي ۾ ايلبروس ميزائل سسٽم استعمال ڪرڻ جو شڪ، 2022 ۾ طالبان ايلبرس ۽ لونا I M جي نمائش ڪئي. سوويت يونين پاران ڇڏيل پراڻو ميزائل سسٽم بحال ڪيو ويو هو. I M F ۽ Pakistan which ۾ staff level معاهدو طئي ٿي ويو، ايگزيڪيوٽو بورڊ جي منظوري بعد هڪ ارب 20 ڪروڙ ڊالر جاري ڪيا ويندا. I M F پاران جاري ڪيل پڌرائي ۾ چيو ويو آهي ته I M F fund جي سهولت تحت پاڪستان جي اقتصادي پروگرام ۾ استحڪام اچي رهيو آهي ۽ مارڪيٽ اعتماد جي بحالي طرف وڌي رهي آهي. I M F جو وڌيڪ چوڻ آهي ته 2025 ۾ پاڪستان جو ڪرنٽ اڪائونٽ خسارو 14 سالن بعد پهريون ڀيرو سرپلس رهيو، مالي توازن پروگرام جي هدف کان بهتر رهيو ۽ ناڻي جي مٽاسٽا جي ذخيرن ۾ بهتري آئي. سنڌ اسيمبلي جو اڳوڻو اسپيڪر ۽ پيپلز پارٽي جو سينيئر اڳواڻ آغا سراج توراني 72 ورهين جي ڄمار ۾ لاڏاڻو ڪري ويو. آغا سراج توراني کي ڪجهه ڏينهن اڳ برين هيمريج ٿيو هو. ڪراچي جي اسپتال ۾ علاج دوران سندس ساهه جي تند ٽٽي پئي. آغا سراج توراني 1988 ۾ پهريون ڀيرو سنڌ اسيمبلي جو ميمبر چونڊيو. چار ڀيرا ايم پي اي، ٽي ڀيرا صوبائي وزير ۽ سنڌ جو وقتي گورنر رهيو. سندس شمار شهيد بينظير ڀٽو ۽ آصف علي زرداري جي ويجهن ساٿين ۾ ٿيندو هو. صدر Asif Ali Zardari, P P chairman Bilawal Bhutto Zardari, وڏي وزير مراد علي شاهه، سينيئر وزير شرجيل ميمڻ ۽ ٻين پاران آغا سراج ڌڻين جي لاڏاڻي تي ڏک جو اظهار. ڪراچي ۾ اخوانين پاران خالي ڪيل افغان بستي جا گهر ڊاهڻ لاء آپريشن، پوليس ۽ رينجرز جي موجودگي ۾ هيوي مشينري سان اڏاوتون ڊاهي پٽ، ڪارروائي دوران پوليس مٿان پٿراء، چڪريون، علائقو جنگ جو ميدان بڻجي ويو، پوليس پاران لاٺي چارج ۽ ڳوڙها آڻيندڙ گئس جو استعمال، ڪيترائي ماڻهو گرفتار، ايس ايس پي اولهه جو چوڻ آهي ته 200 ايڪڙ کان وڌيڪ سرڪاري زمين خالي ڪرائي رهيا آهيون، ڪجهه شرپسند ماحول خراب ڪرڻ ٿا چاهين. پريالو ويجهو هٿياربندن ٻن نوجوانن کي گوليون هڻي قتل ڪري ڇڏيو، ڪچي جي ڳوٺ ڄامڙا ڀرسان ڍنڍ تي هٿياربندن جي ڪاهه، فائرنگ ۾ سراج ناريجو ۽ اسلم ناريجو مارجي ويا، واقعي بعد علائقي ۾ ڏهڪاء.